এখন বক্তব্য নিয়ে আসছেন এবং আমাদের জন্য নসিহত পেশ করবেন মাজমান্ডার দরবার শরীফের আওলাদে গৌসুল আজম ভান্ডারী কেবলা হজরত গুলামুর রহমান মজমান্ডারি কেবলা কাবার নাতি এবং হযরতে শাইখুল ইসলাম হজরত মিউরুদ্দিন আল হাসানি উল হোসেন আল মাজমন্ডারি সাহেব নয়নমণি আওলাদে আউলাদ রসুল আউলাদ গৌসুল আজম شہزدہ اے مولا علی و حضرت سید سید الدین الحسنی والحسینی البزبنداری بنداری مدد علی <تصفح> <تصفح> السلام علیکم و اللہ وبرکاتہ برکاتہ نحمدہو ونسلم نسلی و نسلیمو اما بعد فقط قال الله تعالى في القران المزيد والفرقان حميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذا ابتلى ابراهيم ربه بكلمات فاتمهن قال اني جائل قل الناس اماما قال ومن ذريتي قال لا ينال احد الظالمين وفي ايات اخرى قل لا اسالكم عليه اجرا الا الموده في القربى وجعل خبره قال قال رسول الله صلى الله عليه وسلم ما كنت مولا فهذا علي المولى وصدق الله العلي العظيم وصدق الرسول بالحبيب الحبيب ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد